ساݙا ایمان سوہݨے، ساݙی جند جان سوہݨے، ساݙا ایمان سوہݨے، سوہݨیاں دے اسی تابعدار ہاں، اساں تاں یاراں دے یار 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 ہاں۔ ساݙی جند جان سوہݨے، ساݙا ایمان سوہݨے، ساݙی جند جان سوہݨے، ساݙا ایمان سوہݨے، سوہݨیاں دے اسی تابعدار ہاں۔ اساں تاں یاراں دے یار ہاں، اساں تاں یاراں دے یار ہاں، اساں تاں یاراں دے یار ہاں، اساں تاں یاراں دے یار ہاں۔ عشق ایویں ساݙا تن من چیرے، جیویں چلدی آری۔ اکھیاں دے وچ راتاں کٹیاں، نال ہجر دے یاری۔ اساں وپاری کائنا، دکھاں نال یاری کائنا، اساں وپاری کائنا، دکھاں نال یاری کائنا۔ پرویز بھائی، او سکھیاں دے اسی سردار ہاں، اساں تاں یاراں دے یار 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 ہاں۔ واجد علی خان جی، اے منهنجي پرين پياري ڀاء ادا پرويز احمد سنگهڙ صاحب جي فرمائش. پیار دے تپدے تھل وچ یارو عمر گزاری ٻیٹھے۔ پیار دے تپدے تھل وچ یارو عمر گزاری ٻیٹھے۔ روپ سروپ تے جوش جوانی سب کجھ ہاری ٻیٹھے۔ جتنے نقصان آئے ہس ہس کے سر تے چائے، جتنے نقصان آئے ہس ہس کے سر تے چائے، ول وی کریندے اساں پیار ہاں، اساں تاں یاراں دے یار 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 ہاں۔ مهرباني، مهرباني. پیار دے تپدے تھل وچ یارو عمر گزاری ٻیٹھے۔ روپ سروپ تے جوش جوانی سب کجھ ہاری ٻیٹھے۔ جتنے نقصان آئے ہس ہس کے سر تے چائے، جتنے نقصان آئے ہس ہس کے سر تے چائے، ول وی کریندے اساں پیار۔